سڀن ماين کي ڪچي پڪي زنانن کي خوشي کدڙي جو اسلام عليڪم. وعليڪم سلام خوشي کدڙڪ خوش ته آهين نه. خوشي ڏي خير آ شل توڏي خير هجي. بس ڙي خوشي ڪهڙيون ٿي ڳالهيون پڇين پئي. اڳي ايندينء ته هيانء به مٿي شيدو هو هاڻي ته ڀيرو ئي ڀڃي وئي آن. خوشي کدڙي کلوڻي منهن ڏسي مٺائي گهربي آ منهن ڏسي سکڻي هٿين خالي اچان هٿين خالي وڃان نه پانڪي پڇين نه شيراسي نه ئي ڪاٽ ڪا ڏين پوء توهان جا دوناڙا ڏسڻ اچان ڇا مان هتي. لنگهڻ وڌي سلام دعا به ڪا شيء هوندي آ. ماسي موران سلامن سان جو گهر هلن ها ته باقي شاهه هو روزي جي ڪڍ آهيون مڙئي ڪاٿو ملي ته پيٽ ڪتي کي ٽڪر ڏيون. آئي ڊيس به او ڊيس به ايڏو خوشي کان چانهه ڍڪ ته کنيون آئي. ڪڙي شڙي چانهه نه پاروٿو ڪو پاپو به کنيون اچجانء. پيس ڌيس کنيون آ شوري ته چپ چهرو ڪيان پاپن کي شا ڪندس. جيسيتائين چانهه اچي تيسيتائين تون ڀلا علاج ڏنو مون ڪجهه ٻڌاء. تون به سورن جي سڙيل آ مان وانگر. تون ٻڌاء نه ڪو لاڏو سهرو توکي ڏک جا سهرا به گهڻا ياد آهن تون ئي ڪڍ. مان کي جو ياد اچي ها ته توکي ڇا ڪان چوان ها ڀنڊڻ. چڱو ڀلا هڪڙو مان کي ٿورو ٽپو ياد آ اهو ٻڌايانء ٿي پئي. سائي سينکل ڪري آ ڀاڙي ڀيڻ ڏسي ڪر لاڙو ڀيڻ ڏسي ڪر لاڙو پنڌ پري ڀاڙو ڀري ويندس مان اباڻي پنڌ پري ڀاڙو ڀري ويندس مان اباڻي اوکو پنڌ جبل جو ماڏي ڪير ايندو پنڌ پري ڀاڙو ڀري ويندس مان اباڻي. چري چٻ تون ڇا ڪان ٿي روئين؟ ڪنهن جي ياد اچي وئي ماسي. ننڍڙي هوندي هيس ته اسڪول ۾ سڀ چيڙائيندا ها. پاڙي ۾ ٻار ڀينڊ هڻن. گهر وارا پنهنجو ڪرڻ ۾ عار محسوس ڪن. جڏهن کان نڪري آئي آهيان ته ڪنهن ڳولڻ جي ڪوشش ئي نه ڪئي آ. ڪير ايندو اباڻي ڏانهن؟ اڃا ويندس ته ڌڪا ڏئي ڪڍي ڇڏيندا ته هي اسان جي ناهي، الائي ڪير آ. ڀلا هڪڙو ماسيرو ٻڌايانء؟ ها خوشي، اڄ روح ڀرجي آيو آ، اڄ تون به دل جو اوٻر ٻاهر ڪڍ. اور ٺاهي رهن پر هجن حياتي رٺائي رهن پر هجن حياتي ڀلي پيا وڙهن سهڻا ڀلي پيا وڙهن پر هجن حياتي ڀلي پيا وڙهن پر هجن حياتي. هي موبائل ڪنهن جي کنيون ٿو اچين؟ خاندان هي موبائل مان ٻني مون لڌي آ پئي هي سڄو ڏينهن. مان چيو ڪوئي ڏسان متان مالڪ لڀي هن جو پر ڪنهن نه کنئي پوء مان چيو ڀلا مان ٿو کڻان. شڪر آ الله پنهنجي وارو ڪيو، ماڻهو ڪيترو ٻين جي محتاجي ڪڍي. تنهنجو وري ڪهڙو ڪم ڦاٿو موبائل ۾، تنهنجي ابي ڏاڏي ڏٺي آ موبائل ڪڏهين؟ مانجي ابي ڏاڏي وارو سور ته توکو ويندو ئي نه، مان به تنهنجي ڀلائي ڪان ٿي ڪيان، اهي جيڪي 12 هزار عمران خان جا ملندا آهن اهي بند ٿي ويا آهن، لمبر ڌمبر هڻي پڇينس ته سهي ڇا ڪان بند ڪيا اٿئي؟ چريون ڏئي چار، وتي سي هڪڙي، سا به نڪتي چٻ. چري عمران خان جو لمبر اٿي؟ مان ڪهڙي پڙهيل آهيان جو مان وٽ هوندو، جا مان اڳي ڪي موبائليون هلايون ڇا؟ باقي پوء ڪاڏانهن ايندو؟ چپو آ، ڊيمبي آ، اهي هلائين ٿا موبائل، انهن وٽ هوندا لمبر. پڇا ڪرائي ڏس متان ملي پوي. پرائي گهرون ڌڪو آيو به الائي ڇا آهي، هي ته وري به 12 هزار آهن. هائو غريب ماڻهو کان ته الائي ڇا آهي، ماڻهو سودو ٻودو وٺي ٿو. پئسا ملن ته مان ٻارن کان ڊيپر ڌيپر وٺان. فضول خرچ ڪجانء فضول خرچ رڳو حرام جو پئسو آ نه. ڄائي ناهي ناني جي مهانڊري آ. پئسا مليا ڪونهن تنهنجي دعويٰ اڳ ۾ شروع آ. امان کٽاڻ ته گهرائي ڏي دل ٿي چئي کٽاڻ کاوان. موبائل يار جي بند پئي آ ڪيا ڪال تو موبائل بند پئي آ لڳي ٿو سم مٽائي ڇڏي اٿئي. مان نانگن کاڌي تنهنجو قدر نه ڪيو. مون کي سزا ملڻ کپي. مان سزا جو حقدار آهيان. ڀلي مان لوڙيان مون کي احساس ٿئي مان خراب ٿي ويو هوس ڙي مان خراب ٿي ويو هوس. مان تنهنجو قدر نه ڪيو دلربا بيعزتي شوري مان تنهنجو قدر نه ڪيو. الله سائين مان کي صبر ڏي. الله سائين مان کي صبر ڏي. مان ايڏي جو قدر نه ڪيو. هاڻي هڪ چانس مون کي ڏنو وڃي. مان انهي کي ايپل، شيپل، ٽيپل، ڪيپل به وٺي ڏيندم پر مون سان هڪ دفعو ڳالهائي مان مري ويندوسانء شڪيلا او ٽڪيلا مري ويندوسانء مان. شوري توکي به اهو ٻلونگڙو ڇو آ باقي رت ڪيو آ تون مانکي ڪڏهن چئي ٿي مانکي هي کپي ڪڏهن هو کپي ڪڏهن کٽاڻ کپي انبڙيون کپن ڪنو کپي جيرا بڪيون کپن تنهنجون، سر ته ڏيان ٿي تان کان اڃا ڇا ڪيانء. اڙي واه واه، بلي بلي، ڍيٻري به پيٽ سان آهي ڇا؟ او لولي ڏيندس ٻارڙي کي ٻار ته سونو هار آ، لولي ڏيندس ٻارڙي کي ٻار ته سونو هار آ، ٻار ته سونو هار آ، جهوليء جو سينگار آ، ٻار ته سونو هار آ، جهوليء جو سينگار آ. ماسي مورا هاڻي ته مبارڪي ڏيندينء ني، هاڻي ته ڍيٻري به پيٽ سان آهي ۽ کٽاڻ ٿي کائي، معنيٰ پٽ تس. کٽاڻ کائڻ سان ڇوڪرو ڄمندو آ. چونديون ان مايون، چونديون ان ته جيڪا مٺاڻ اڊريڙن ۾ گهڻي کائي انهي کي ڌيء آهي ۽ جيڪا کٽاڻ گهڻي کائي انهي کي پٽ آ. باقي الله کي خبر. الله نروٽو ڪري ڏي. ٻار ٿيندو ته متان روح ۾ رحم اچيس. ڊوزر ڍڍر کي به پنهنجي اولاد تي متان قصاص اچي. باقي پرائي ڄائي تي ته قصاص ڪونهيس ڪو. الله ڪندو انهي نمکڻ جو ڇمڪڻو وڄندو ۽ اهو جيڪو ماڻس ڊوزر جو ڪرايل ڪارو علم ۽ جادو اٿس نه اهو ڀڃي ڀورا ٿيندو. پوء تون ڏسجانء خوشيء جي دعا. آمين ثم آمين انهي ڊوزر ڍڍر کي الله همٿ ئي نه ڏيندو. الله انهي سيسر موئي کي غرق ڪندو. ٽري ٽارو ڪرائيندس. باقي آهي ته وڏي چلوان جي رن اها به. قرآن پڄندس، ڊڍ ڦاڙيندس، الهو ڪندو ته ڪيئان ٿيندس، ڄنگهان ڀڄندس، ڪني منڍي جون ڪنهن ٽرڪ جي هيٺون ايندي، ترڪي مرندي ڪل شل. شاڪر ۽ مڪر جهڙي هيء جو ههڙو ته مائي جو ڊڍ آ ڄڻ جوال اٿس. اٺ وانگي اٺن ڏينهن جو کاڌو گڏ رکي به نه ته هلائي وڃي. ۽ پاڻي ائين ٿي پيئي ڄڻ دلو پاڻي جو چاڙهي مٿي تي ڳڙت ڳڙت لڳي پئي آهي هن جي. اهڙيون هونديون ني مايون، اسان به مايون ڏٺيون سي. هيء مائي، توبهه زاري، اها مائي آ؟ اهي مايون نه چئجن ادي، بلايون چئجن. بلاين کي به مايون ويٺيون. مائي جو هيڏو ته سيسر جيڏو ٻوٿ آ، ڏسندي ڄڻ مرون تي نظر پيئي. اهڙي ڪني شڪل تس قرآن تي. مان ته اهو حيران ٿيندي آهيان ڇوري تون هن سان رهين ڪيئن ٿي پئي؟ گهر ۾ هن جو تون ٻوٿ ڪيئن ٿي ڏسين پئي؟ صبح جو اٿڻ سان شيطان ماڻهو ڏسي ته پوء اها ڪهڙي زندگاني آ؟ الله کان زاري آ مان نه چوان تڪبر کان توبهه ۽ تڪبر وٺي ٿو پيو. متان مانجي به سيسر جيڏي منڍي ٿي وڄي الله پناهه ڏي. پر اها مائي توبهه با اهڙي مائي نه ڏٺي مان. پهريون ڀليون ڀليون ڳالهيون ڪندي انگريزي ڳالهائيندي مان سمجهان ٿو ڪا پڙهيل لکيل خاندان جي آ پڙهيل لکيل اهي پر جڏهن جو مان انهي رن جا پرڪار ڏٺا ته مان توبهه پڙهندي ويس تون ڄڻ مانجي ڪنهن ديو تي نظر پئي اهڙي ڪني.